سردار خان کان مان ڪنهن کان نٿو ڊڄان. مان سوال پڇڻ ٿو چاهيان برهان خان کان ته تتر جو ٻچي جي به حفاظت تان ڪاڇي ۾ ڪيو ٿا ته متان ڪو ماري. پنهنجي سرهن، گڏن ۽ هڙن جي حفاظت به ڪيو ٿا ته متان ڪو ماري. باقي توهان جا رند جيڪي آهن سي حمل کان پرتي وڃن ٿا، جڏهن حمل کان پرتي رند وڃن ٿا ته انهن ڌوڙيلن جي توهان کي خبر ڪونه ٿي پئي ته ڪير آهن. اسان جي نااهل سردارن، اسان جي نااهل ايم پي اي، اسان جي نااهل ايم اين اي يرغمال بنائي شهر هڪ بشنن جي حوالي ڪري ڇڏيو آ، پوليس بشنن جي حوالي آ، انتظاميا بشنن جي حوالي آ، شهر ڌاڙيلن جي حوالي آ. تنهن جي ڪري شهرن کي منظم ٿيڻو پوندو. مان هن پيغام جي ذريعي ڌاڙيلن کي ٻڌائڻ ٿو چاهيان ته ڪهڙي به ذات جا هجو، ڪهڙي به قبيلي جا هجو، مان پنهنجي برادري کي به اپيل ڪرڻ ٿو چاهيان، مارفاڻي برادري کي به اپيل ڪرڻ ٿو چاهيان، هر هڪ برادري کي اپيل ڪرڻ ٿو چاهيان ته هاڻي چوڙيون پائي نه ويهو. ڌاڙيلؤ! جيڪڏهن اسان کي خبر پئي ته جا اسان جي سيني ۾ گوليون هونديون جا توهان جي سيني ۾ گوليون هونديون، ڳولهي به مارينداسين، توهان اسان کان ڏاڍا نه آهيو، اسان جي شهر تي رحم ڪريو. جو مقصد هڪڙو آ ته يا چوڙيون پايون، چوڙيون پايون ته چوڙين پائڻ وارن جي پوئتون لڳو، جيڪي وڏيرن جي پيرن تي ٿا پون. مان پوليس کي چوان ٿو، ايس پي کي چوان ٿو ته يا اسان جي حفاظت ڪر. يا اسان کي اجازت ڏي ته اسان پنهنجي اولاد کي هٿيار ڏيون جيڪي شهر جي حفاظت ڪن ۽ پوء تون پوليس اسان تي ڪيس داخل نه ڪر ڇو جو مانکي خبر آ وڏيرا به خلاف هجن پوليس به خلاف هجي انتظاميا به خلاف هجي ته اسان پاڻ حفاظت ڪنداسين ڪهڙي ڌاڙيل جي پٽ کي مان وارننگ ٿو ڏيان ته جيڪڏهن ڪا مڙسي اٿئي ته پنهنجو ڏس پتو ڏي ته اسان اتي پهچون. زبردست. جيڪو اسان کي اچڻو هو، ڳالهه رکڻي هئي، ڪنهن جي پيء جو شهر ڪونهي، ڪنهن جي پيء جا دڪاندار ڪونهن، جو وڏيرا، سردار، M N A, M P As گڏجي اسان کي يرغمال بنائي اسان کي ڦرن. پهرين ڳالهه اها آهي. ٻي ڳالهه اها آهي ته توهان کي مان مثال ٿو ڏيان ته ڪو دور هو جنهن ۾ اسان برادريون هتي مضبوط هونديون هيون سين. ۽ ڌاڙيلن رڳو اسان جي روڊ تان فائرنگ ڪئي ته اسان وڃي ڌاڙيل تنهن وقت ۾ علي گوهر چانڊيو هو، يعقوب ميراڻي هو ته ڳوٺ جي پاسي سان ماريا هئاسين. انهي کان پوء ڌاڙيل مارجي ويا. ڪنهن کي جرئت ڪونه ٿيندي، سڀني کي خبر هوندي ته ڇا هو. اڄ اسان کي اسان جي نااهل سردارن، اسان جي نااهل ايم پي اي، اسان جي نااهل ايم اين اي، يرغمال بنائي شهر هڪ بشنن جي حوالي ڪري ڇڏيو آ، پوليس بشنن جي حوالي آ، انتظاميا بشنن جي حوالي آ، شهر ڌاڙيلن جي حوالي آ. تنهن جي ڪري شهرن کي منظم ٿيڻو پوندو. مان هن پيغام جي ذريعي ڌاڙيلن کي ٻڌائڻ ٿو چاهيان ته ڪهڙي به ذات جا هجو، ڪهڙي به قبيلي جا هجو، مان پنهنجي برادري کي به اپيل ڪرڻ ٿو چاهيان، مارفاڻي برادري کي به اپيل ڪرڻ ٿو چاهيان، هر هڪ برادري کي اپيل ڪرڻ ٿو چاهيان ته هاڻي چوڙيون پائي نه ويهو. ڌاڙيلؤ! جيڪڏهن اسان کي خبر پئي ته جا اسان جي سيني ۾ گوليون هونديون جا توهان جي سيني ۾ گوليون هونديون، ڳولهي به مارينداسين، توهان اسان کان ڏاڍا نه آهيو، اسان جي شهر تي رحم ڪريو. اهو سڀ شيء اسان کي بزدل نااهل ماڻهن ڪيو آهي، جن نااهل ماڻهن جي توهان پوئتون آهيو، جيڪي رڳو هار کڻي ڪڏهن ايس پي کي ٿا پيا پارائن، ڪڏهن ڊي ايس پي کي ٿا پارائن، ڪڏهن ايم اين اي کي ٿا پارائن، ڪڏهن ايم پي اي کي ٿا پارائن، جيڪي نااهل آهن. مان واضح ٿو چوان، مان سوال پڇڻ ٿو چاهيان سردار خان کان. مان ڪنهن کان نٿو ڊڄان. مان سوال پڇڻ ٿو چاهيان برهان خان کان ته تتر جو ٻچي جي به حفاظت تان ڪاڇي ۾ ڪيو ٿا ته متان ڪو ماري. پنهنجي سرهن، گڏن ۽ هڙن جي حفاظت به ڪيو ٿا ته متان ڪو ماري. باقي توهان جا رند جيڪي آهن سي حمل کان پرتي وڃن ٿا. جڏهن حمل کان پرتي رند وڃن ٿا ته انهن ڌوڙيلن جي توهان کي خبر ڪونه ٿي پئي ته ڪير آهن. مصلحتون ڦٽي ڪيو، مصلحتون ڦٽي ڪيو ته شهر بچندو آهي. جي نه ته اسان به ننڊ پيا آهيون. توهان مصلحتون ڦٽي ڪيو. مان علي رضا خان کي به اپيل ٿو ڪيان، تنهنجو به شهر آ. مان جي ايس ايم جي رياض چانڊيي کي به اپيل ٿو ڪيان، تنهنجو شهر آ. مان هر مڪتب فڪر جي دڪاندار کي به اپيل ٿو ڪيان، توهان جو شهر آ. مان جمعيت وارن کي به اپيل ٿو ڪيان، توهان جو شهر آ. نال چونڊيل نمائندن تي نال چونڊيل نمائندن تي نال انتظاميه تي نال چونڊيل نمائندن تي. هاڻي جا اسان گل ۽ هار کڻي وڃون يا اسان پنهنجي حفاظت ڪيون يا اسان چوڙيون پايون يا اسان رائفل کڻون. هاڻي ڳالهه جو مقصد هڪڙو آ. هاڻي ڳالهه جو مقصد هڪڙو آ ته يا چوڙيون پايون، چوڙيون پايون ته چوڙين پائڻ وارن جي پوئتون لڳو، جيڪي وڏيرن جي پيرن تي ٿا پون. مان پوليس کي چوان ٿو، ايس پي کي چوان ٿو ته يا اسان جي حفاظت ڪر يا اسان کي اجازت ڏي ته اسان پنهنجي اولاد کي هٿيار ڏيون جيڪي شهر جي حفاظت ڪن. ۽ پوء تون پوليس اسان تي ڪيس داخل نه ڪر، ڇو جو مانکي خبر آهي وڏيرا به خلاف هجن، پوليس به خلاف هجي، انتظاميا به خلاف هجي ته اسان پاڻ حفاظت ڪنداسين. ڪهڙي ڌاڙيل جي پٽ کي مان وارننگ ٿو ڏيان ته جيڪڏهن ڪا مڙسي اٿئي ته پنهنجو ڏس پتو ڏي ته اسان اتي پهچون. شهريو متحد ٿيو، منظم ٿيو، گڏ ٿيو، حق وٺو، ظلم جي خلاف آواز اٿاريو، خوشامند ڪرڻ بند ڪيو. گهڻي خوشامند ڪئي سين، 5 سال خوشامند ۾ ٻيواٽا ٿي اسان بيٺاسين. شهري دڪاندار اتحاد اسان جا ڀائر آهن، سڀ شهري منهنجا ڀائر آهن. شهرين کي چوان ٿو اک پٽيو، نااهل ماڻهن کي اڳتي نه آڻيو، جيڪي رڳو ڪلهه به گلن جا فوٽو. اڙي توهان جو شهر ڦرجي ويو آهي، توهان گلن جا فوٽو رکو، شرم نه آهي؟ ۽ ڪلهه به ته صاحب ٿو.